ناظرين هيڊلائنز سان اوهان ڏٺيون، اوهان کي آگاهه ڪنداسين، گڊو بيراس ۾ پاڻي جي مٿان ويڪرو 291,138 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو. بيراج انتظاميا موجب بيراج ۾ پاڻي جو هيٺان ويڪرو 267,581 رڪارڊ ڪيو ويو. بيراج انتظاميا موجب گذريل 24 ڪلاڪن دوران پاڻي ۾ 15,000 ڪيوسڪ لاٿ اچي وئي آهي. آگ ڪئي ويا اوهان کي گڊو بيراج ۾ پاڻي جي مٿان ويڪرو 291,138 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو. بيراج انتظاميا موجب بيراج ۾ پاڻي جو هيٺان ويڪرو 267,581 رڪارڊ ڪيو ويو. بيراج انتظاميا موجب گذريل 24 ڪلاڪن دوران پاڻي ۾ 15,000 ڪيوسڪ لاٿ ٿي وئي آهي. خبر واسطي شيئر ڪيون پيا، گڊو بيراج ۾ پاڻي جو مٿان ويڪرو 291,138 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو آهي. بيراج انتظاميا موجب بيراج ۾ پاڻي جو هيٺان ويڪرو 267,581 رڪارڊ ڪيو ويو. بيراج انتظاميا موجب گذريل 24 ڪلاڪن دوران پاڻي ۾ 15,000 ڪيوسڪ لاٿ ٿي وئي آهي. بيراج انتظاميا موجب بيراج ۾ پاڻي جو هيٺان ويڪرو 267,581 رڪارڊ ڪيو ويو. بيراج انتظاميا موجب گذريل 24 ڪلاڪن دوران پاڻي ۾ 15,000 ڪيوسڪ لاٿ ٿي وئي آهي.